السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب ہمدے؟ جی، ہمدے سر۔ برو توکا۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام، ڈاڈیت؟ شکر ہے، خیر، ایشی بچار کو بیمار گوا گتا۔ بیا ادا چا۔ دم کش۔ تو بچے چی ورے چو زنڈے؟ ڈاکٹر صاحب، گپ چر تو چیر نہیں۔ ہو۔ منی پت ہرچی کاری، میں کو پرہیزی نہیں، اچی نہیں، من درساں وارا، ہمیں واسطے میں وارا۔ ہاں، چارن تو لاتی دوائی لکھاں دیا، ہمشہ بوار نا، ورگ کمو کم کن، کمو ورزش بکن، اے ورزش بکن۔ ڈاکٹر صاحب، وار تو وپسی پدا؟ وار تو ما بابا، اے وڑا مکا نا، تو ہر چیزی کار دی، وڑا پتا بگو کم کم چیز بیا نا، بازیں چیز میارے نا۔ خراب باں، ضائع باں۔ ہو۔ لین بھی نہیں شنودا۔ ڈاکٹر من تو اے۔ ہاں؟ خبر مکن، ما و گپاں انگو۔ تو نرس توکا دور کنانے پشتا بھی کمو۔ شریں؟ جی۔ ورزش زیادہ بکن ہو۔ شریں؟ بس برو، برو ہما دوائیاں بدے۔ کجام؟ لاگری ہے؟ آؤ۔ کیا؟ برو۔ ہزاری جمع کنش کرا۔